دروت ءُ درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما اے جاگہ کہ نشتگیں، اے جاگہ ایں بلوچ ویلفیئر سوسائٹی کہ پکیر کالونی یک جاگہے، یک زمانگے، یک وہدے کہ مئے گوں اے ادارہ ءَ ہمگرنچی است ایں۔ ماسٹر رسول بخش بہ بی، واجہ ہدامرزی نمیرانیں راشد رئیس بہ بی، مئے دوست سنگتیں براتے کستریں لالائیں کامران حیدر، اے دگہ کہ مئے دوست ءُ سنگتاں، یک مزنیں مدتے ما گوں اے ادارہ ءَ یک ہمگرنچی است ایں۔ ما ادا وہد وہد سرا کائیں، ادا مشاعرہ باں، ادا دیوان باں، لبزانکی پروگرام باں، ساز ءُ زیمر ءِ دیوان باں، دگہ، مطلب ورناہانی واسطہ، آنی گہبودی ءِ واسطہ، آنی دیمرئی ءِ ہاترا جتا جتائیں پروگرام باں۔ ادا ٹیوشن وانینگ بی، ادا کہ استیں باکسنگ ہم استیں، دگہ ایکٹیویٹیز کہ ہا چاگرد ءِ واسطہ دیمرئی جوڑ بوت کناں، اے وڑیں ایکٹیویٹیز ادا استاں۔ بلے مرچی کہ ما اتکگیں اے جاگہ ءَ، اے وہدی نشتگیں، یک اے ادارہ ءِ یک نوکیں چیزے منا گندگا اتکا ءُ باز جوانیں چیزے کہ آ چاگرد ءِ واسطہ، چاگرد ءِ دیمرئی ءِ واسطہ آ کہ استیں یک جوانیں کردے پیلو کت کنت۔ بلوچ ویلفیئر آرٹ کلب، بلوچ ویلفیئر آرٹ کلب ہمے ادارہ ءِ جہلا کہ استیں کسانیں ادارہے جوڑ بوتگ کہ ادا ذاکر بلوچ کہ استیں گونڈوانا اسکیچنگ آرٹ سکارنگائیں، ہیلکاری دئیگائیں۔ او مستریں وشیں گپ منی جند ءِ ذاتی صورت ءَ اے بوگائیں کہ ادا مئے چک، مئے زہگ، مئے جنکو گیشتریں اسٹوڈنٹ بنسبت بچکانیگا کہ استیں آ ادا سکگا ہاں، دربرگا ہاں، او آہاں ما گندگائیں کہ جوانیں جوانیں آرٹ کہ استیں ادا جوڑ کنگ بوتگ۔ ذاکر، مارا تو یک برے وتی ادارہ ءِ بابت ءَ بگوش کہ اے ادارہ تو کدی جوڑ بوتا ءُ ترا چونیا ہیال ات کہ تو ادا گونڈوانا اسکیچنگ ءِ کار ءِ نیمگا بیارے؟ اچھا سر، جستیں ما، اے جستیں ما وت شروع اسٹارٹ کتا ایک اسکیچ وغیرہ۔ گڑا یک رندے انچو یک چکی ءَ منا میسج کو چیا، منی سجیں اسکیچ وغیرہ انسٹا چیزاں استاں۔ صحیح۔ یک چکی ءَ منا میسج کو کہ مطلب منا سکاریں۔ ہاں۔ یکی آ دوران۔ گڑا آ دوران ما کلی یکین ءَ ما تقریباً 2-3 ماہ تک کلی یکین ءَ ما بیتگاں۔ اچھا۔ گڑا جو آ چک ءِ مطلب اش کہ آئی ءِ فیملی یا آئی ءِ پت ءُ مات آ چک آورتگ تئی کرا کہ شبے سکاری، اگاں نہ تو وت کس نے آئی ءَ وت جستیں منا وت گو کہ منا سکاریں۔ صحیح۔ گڑا آہستہ آہستہ مطلب آئی ءِ فرینڈ وغیرہ چیز استاں، آئی ءَ جست کو تو کوا سکار ہوئے چو چو انجمن ءَ بلوچ ویلفیئر اپنے جاگہ ءَ۔ گڑا ہمدا اتکاں، گڑا آہستہ آہستہ انچو چک بڑان بیتاں۔ تو تئی جند ءَ کجا در برتہ ئے؟ یا چو شوق بوتہ ئے تو وت جاگہے ءَ شتہ ئے انسٹیٹیوٹ یا ادارہ یا کسے سکتہ؟ ما جستے زیادہ تر وت لوگ ءَ سکتہ۔ لوگ ءَ سکتہ در برتہ۔ گڑا ادا ترا اے کہ ادارہ ایں کہ بلوچ ویلفیئر انجمن ایں، سوسائٹی ایں، ادا تئی چہ کسانی ءَ منی ءَ را روا بوتہ۔ گڑا ادا ترا کیا ماسٹر رسول بخش صاحب ءَ یا کیا کس نے ادا گیشتر انکریج کت؟ ادا زیادہ تر منا ماسٹر رسول بخش جی ایں، انکریج کت۔ ماسٹر رسول بخش صاحب ءَ منی خیال ءَ تئی ادارہ ءِ نام بھی ہمائی ءَ پر کتا، ایر کتا کہ ہمائی ءَ کتا۔ آ وہدی شروع ءَ تئی کرا یک اسٹوڈنٹ ءِ مطلب است۔ انو چنچو اسٹوڈنٹ ءَ ادا ما گندگیں کہ مئے زہگاں چکاں چار پنچ۔ ماشاءاللہ، 8، 10 باں۔ 10، 10 باں۔ ذاکر، ما تئی اسٹوڈنٹانی گوما کہ اس نے کمو حال احوال کنیں۔ منی نام حفیظہ ایں، ما ننی ایجوکیشن ءِ توکے آں، گریسفل گرامر اسکول ءَ واناں۔ گریٹ، زبردست۔ جو ادا بلدیہ ٹاؤن ءَ 7 کلاس ءَ من، اور من انی ڈرا کنگے آں مرزا غالب ءِ اسکیچ ءَ۔ صحیح۔ تو ایشی ءِ جوڑ کنگ ءِ واسطہ ترا چنچو وہد، چنچو ٹائم لگتا؟ اے ہستے من زیکگین اسٹارٹ کتا بیتا۔ بلے۔ زی من پورا کمپلیٹ کتا اور مرچی من ایشی ءِ توکا شیڈ دیگے آں۔ تو شیڈ دیگا ایشی ءِ تہا مطلب ایشی کہ تو ایوکا پنسل سرا کار کنے یا اگاں نہ دگہ چیزانی سرا ہم کسے؟ انا، اونلی نارمل پنسل اور اسکیچ پنسل سرا۔ صحیح، صحیح۔ اچھا بیٹا، تو اے مارا ہم بگوش کہ تو ایشی چہ ابید دگہ چی اسکیچ جوڑ کتا؟ سر، استے مانا 13 اگست ءَ چہ ادا پیداکے نیو اسٹوڈنٹ اے۔ اچھا۔ من انیگا کلی شاہ رخ خان اے اور دگہ کچھ آئیز اسکیچ بنینتا۔ آئیز اسکیچ بنائینتا۔ گڑا ایشی واسطہ بنداتی کہ ترا مطلب ایشی سکگ ءِ واسطہ کجام کجام چیزاں کہ شمارا سوج دئیگ با؟ ایشی واسطہ مارا مئے فیس ءِ شیپ ءَ مارا سوج دلائنا۔ اور دگہ آئیز ءَ کہ طریقہ چون بی، آئیز ءَ چون بنیننت۔ جیسے کہ نوز ءِ شیپ چون بی، ہما حساب ءَ فون ءِ توکا کیت، ہما حساب ءَ مطلب بنینگی اے۔ پرچا تو مطلب ترا شوق پرچا اسکیچ جوڑ کنگ ءِ؟ فیلڈ دگہ باز انت، ترا آرٹ ءِ پرچا شوق اے؟ کیونکہ آرٹ باز دیما روتی، پری انجینئرنگ ءِ واسطہ، ڈیزائنرنگ ءِ واسطہ باز کار کیتی دیما۔ یا تو اے بوت کن کہ آرٹ ءِ ذریعہ مردم وتی ہما انر ایکسپریشن یا فیلنگز ہستاں، آہاں کسے ظاہر ہم کت کت کن آرٹ ءِ ذریعہ۔ کہ بالفرض ترا اگاں خوبصورتیں ندارگے گندگا کیت یا منظرے گندگا کہ آئی ءَ تو لفظانی توکا انچو بیان کت نہ کنے، بلے یہ آرٹ جوڑ کنے، آ کسے گیشتر چی بی۔ منی نام منیزہ اور میں اسٹوڈنٹ ہاں، 9تھ کلاس وانگے ہاں اور انی میں اسکیچ بنینگے ہاں، کوئین الزبتھ ءِ۔ صحیح۔ تو اے ترا چنچو وہدیں ادا سکگا ءُ دربرگا ئے؟ ادا یکے سئے مئی 13 اگست ءَ چہ۔ اچھا، صحیح۔ تو اسکول ءَ چی وانگا ئے؟ اسکول یا کالج؟ اسکول ءَ 9تھ کلاس ءَ وانگا۔ 9تھ کلاس ءَ وانگا ئے۔ شمارا، ترا مطلب بلوچی ہم شوق ہستیں، بلوچی ءَ وانگ ءِ یا ونتا کدی ہچبر تو؟ بلوچی ءَ وانگ ءِ اناں۔ تو ایشی بابت ءَ کہ جوڑ کنگا ئے، اے ایشی جند ءِ بابت ءَ زانے کہ کئے ایں؟ کمو باز زاناں، انگلینڈ ءِ ہستی کوئین ءِ۔ جی، جی، بالکل۔ الزبتھ، ایشی انیگا ہی مطلب ڈیتھ بیتا، انیگا ہی۔ تو کمی جنریشن۔ جوان، جوان۔ تو گڑا ترا کہ ہستیں فیملی ءِ نیمگا، تئی والد صاحب ءِ یا برات ءِ نیمگا سپورٹ ہستیں کہ تو مطلب یس، بالکل ہستے۔ اچھا، ترا گوشی بیسک۔ پرچا مطلب ایشی اسکوپ ہستیں فیلڈ ءِ؟ منا ویسے چیزے شوق نہ بیتا، لیکن میں دے باز اسٹوڈنٹس آنی اسکیچ وغیرہ دیستگاں، گڑا شوق بڑھتا۔ جوان، جوان۔ اے باز شریں، شریں کارے۔ گڑا اے کسانیں مدت ءِ توکا تو چو وت محسوس کنے کہ تئی تہا چنچو امپروومنٹ اتکا؟ ہستی آؤ۔ منا ویسے وتی اسکول ءَ کدی ڈائیگرام وت نہ بنینتگاں، لیکن میں ادا جو اتکگاں وتی سب کچھ وت کنگے، بنینگے، چیز کنگے۔ کاغذانی بارہ ہم شمارا چو معلومداری دئیگ بی کہ اے خاصیں مخصوصیں کاغذے ءِ سرا چے کنگ بی؟ یا ہمے اسکیچ ءِ بکانی سرا بی۔ اچھا، اسکیچ ءِ بکانی سرا بی۔ ایکلی اسکیچ بک ءِ پیج یک۔ اچھا، اے کہ تو بنائینتا، ملکہ الزبتھ، ایشی ءِ تو شروعات چہ کجا، مطلب اسکیچنگ کجا چہ بوتا؟ ایشی ءِ مطلب سجا چہ پہلا فرسٹ آئیز ءَ چہ سٹارٹ کتا۔ اچھا۔ اور پہلا وہ شیپ داتا، آئیز ءَ چہ سٹارٹ کتا، پدا آئیبرو بنینتگاں، پدا ہمائی ءِ ذریعہ نی نوز بنینتا، لپس، نی ہمے ذریعہ پورا شیپ بنینتا۔ ایشی ءِ واسطہ تو مطلب ایشی ءِ اوریجنل عکس دیما کتا، تئی موبائل ءِ توکا منی ہیالا گندگ بوگا ایں، تو اے عکس دیما کتا۔ ہما ٹائما کہ شمارا سکارینگ بوتا بندات ءَ، گڑا ترا یا بھی کسے ایشی شیپ جوڑ کنگ پرماتگ کہ ایشی شیپ ءَ جوڑ بکن؟ پہلا وہ آئیز ءَ چہ سٹارٹ بیتا، پہلا بیسکس چیز داتا، جس کہ پہلا آئیز بیتا، پدا بعد آئیز کمپلیٹ بیتا، نوز بنینگی۔ صحیح۔ بیسک، بیسک کے بعد نی مارا بلائی بلائی پکس داتا۔ جوان، تو کہ اولی عکس وتی جوڑ کتا، اسکیچ جوڑ کتا، برتا لوگا، تئی کماش یا تئی برات ءِ، آئی ءِ ورڈنگ، آئی ءِ ستا ءِ، توسیپ ءِ، اپریسیشن ءِ الفاظ چے بوتگ ترا یاد؟ صحیح بیتگ۔ اے ماہ توکا چے گوشتگ؟ منا فیملی والے نی یاد نے، مطلب منی باجی جو ٹیچر ہے، جی، جی۔ ٹیوشن ہے، مطلب منی زیادہ ڈائیگرام ہمائی ءَ بنینتگاں۔ نی آئی ءَ جب منی اسکیچ دیستگاں، گڑا آئی ءَ مطلب پراؤڈ فیل بیتا کہ مطلب واہ، واہ، تو ای پیم بنینتا نا۔ چہ کہ من وتی لائف ءَ کدی بھی ڈرائنگ وغیرہ۔ چکے ایشی ءَ کہ استے منی اسکیچ جوڑ کتا۔ ما ادا نشتگ اتاں، من ہمینچو کہ استیں آرٹ یا اسکیچ من دیستگ اتاں، منا وتی عکس ءِ سرا نگاہ نہ شتگ ات۔ پرچا کہ منا اے سجہیں عکس کہ ہرچی اسکیچ کہ استیں جوڑ بوتا، اے درستیں اسکیچ منا دوست بوگا اتاں، پمیشکا منی نگاہ وتی اسکیچ ءِ سرا نہ شت۔ بلے وہدے کہ من اے زہگ ءِ نزیکا نشتاں، من وتی اسکیچ ءَ را گندگ ءَ آں، من گنداں کہ سک باز زیباہیں وڑے ءَ جوڑ کنگ بوتگ۔ Thank you, منت وار آں بیٹا۔ تو وتی پجار ءَ بکن، تو، منی نام قندیل ایں، من میٹرک کلاس ءَ وانگ ءَ آں۔ منا یک ایئر بی اسکیچ سکگ ءَ چی اور من جو انسپائر بیتگاں وتی کزن ءَ چی۔ آ پہلا اسٹوڈنٹ جو سارا بھی گو کہ منی پہلا اسٹوڈنٹ بیتا، ہما اتکا گڑا منی کافی شوق بیتا، ما پہلا وتی لوگا سکتا۔ صحیح۔ گڑا تب من آئی ءَ گو کہ انجمن ءَ کلاس دیگ ءَ سر ذاکر، گڑا تب ما گو من بھی کایاں تو سرا بگو۔ آئی گو اوکے۔ گڑا تب سے سر پہلا بیسک سکھانی کافی صحیح، مطلب پہلا باز سر استاں، بلے I think میں سر پیم کس نہ سکاری نی۔ واہ۔ چکہ پوائنٹ پوائنٹ ءَ ما باز بار جست کنی، 10 بار بھی جست کنی، سر تب بھی جواب داں۔ اور بار بار توار کنی، گڑا پوائنٹ پوائنٹ ءَ گوشی کہ اے انا چو بی، چو بی۔ گڑا I think ما کوئی بھی جاگہ بوشتی، اے پیم نہ سکارینتگ ات۔ ترا چون خیال اتک تو منی اسکیچ ءَ را جوڑ کنے؟ ترا استاد ءَ تئی داتا، ٹیچر ءَ داتا؟ نو۔ تو منی بابت ہما چکری تو اتکگ اتگے۔ جی، جی، قندیل۔ ہما ٹائم ءَ۔ قندیل، بالکل اے جاگہ کہ من نشتگ اے یک حسابے ءَ انچو کہ شمئے لوگیں ادارہ اے، مئے ہم جاگہ ایں، لوگیں چہ زمانگے ما ادا گون ایں۔ منا باز فخر یا پہر مارگا آں کہ شمئے پیمیں چک ادا دربرگاں سکگا آں۔ تو تئی وتی جند ءِ شوق چونی یا چی ءِ گوما بوتا؟ پیسرا اے اسکیچنگ آرٹ ءَ چی علاوہ؟ ڈیزائننگ، انٹیریئر ڈیزائنر۔ اچھا، انٹیریئر ڈیزائننگ۔ گڑا ترا تئی فیملی ءِ مردمی ءَ کسے سپورٹ کتا؟ جی، منی برات، منی پت، سجی۔ اچھا۔ آ چی تو وت چی مارے، چو تو چی محسوس کنے کہ تو یہ اسکیچنگ کنگ ءَ، اسکیچ جوڑ کنگ ءَ، آیا ترا کہ استیں تو اے زانے کہ ایشی توکا ان فیوچر، مستقبل ءَ ایشی کہ استیں اسکوپ اے چوشیں استیں؟ جی، ویسے وہ فیلڈ ہے بالکل فائن آرٹ ہے۔ ہاں، ہاں، بالکل۔ بلے منی کافی ہیلپ فل ہے، چی کہ منی بھی فیلڈ سیم انٹیریئر ڈیزائننگ ہی، صحیح۔ بڑا کافی ہیلپ فل ہے منی واسطہ، ہمیں وجہ۔ صحیح۔ تو اے کہ اسکیچ بنائی تا، اے اسکیچ توکا ہمینچو فنیشنگ من گندگا ہاں کہ اگاں من مارگا ہاں کہ بالکل منی جند اے پیپر سرا نو کہ ظاہر ہے۔ من اے محسوس کنگا نہ ہاں کہ اے منی عکس ہیں یا اسکیچ ہے۔ ہمیں وڑا اے دگہ گونڈوانی کہ عکس ما گندگا ہم ہمیں وڑا۔ اش تو انچو فنیشنگ کہ تو ایشانی سرا کار کنگا، اے سرجم پنسل ہے، اے پنسل سرا کار بھی یا دگہ ایشی گوما دگہ اوزار، دگہ چیز کارمرز کنگ بی؟ نہ، ویسے وہ شروع آؤٹ لائن ءِ واسطہ نارمل پنسل بھی یوز بی۔ بلے ڈارکنگ ءِ واسطہ اسکیچ پنسل، مطلب الگ الگ کوالٹی ہے، باز شریں کوالٹی ہے ملا۔ بلے سمپل نارمل ءِ گونا بھی بی۔ بلے۔ جیسے ما پنسل اسکول ءَ یوز کنیں، آئی ءِ گونا بھی اے پیم بنی۔ اچھا، اے پیپر ءَ ہم ایک فرق ہے، چہ عام پیپر ہستیں، جی، اسکیچ بک جی۔ ہستیں، جی، الگ الگ کوالٹی ہے بک میں۔ کوالٹی ہے ہستاں۔ مطلب ایش کہ تو تئی کرا انچو معلومات ہستیں تو گپڑی چیزاں سکتا۔ ایشی چہ علاوہ تو وتی استاد کرا کہ وانگا، سر ذاکر کرا کہ وانگا، ایشی چہ علاوہ ہم تو وت کوشش کنے، مطلب یوٹیوب ءَ دگہ جاگہے ہم چارگ ءِ جی، جہد کنے، چارتا۔ کوشش کنے کہ من بسکاں دربراں۔ جی۔ باز منا کہ استیں باز وشی بیت، ہمدرد یک دلی وشی بوگا ہیں کہ شما یک کسانیں مدت، ترا نو چچو ماہ بی کہ تو ادا قندیل سکگا ہے؟ یک سال بی، بلے ریگولر کلاس نہ بی گئی۔ اچھا۔ مطلب سارے کارے وجہ گڑا بچا گیپ بیتا۔ بچا گیپ بیتا۔ اے یک، مطلب یک کسانی ادارہ ای، بلے شما کار وت ہبر کن کہ انچوش لگی کہ یک پروفیشنل وڑیا شما اے کارا وتیگا دیما برگا ہے۔ من و آرٹ ءِ اسکیچ ءِ بابت ءَ منا چوشیں ہاسیں معلومداری یے نی، من صرف دوست دارگ ءِ حد ءَ تک اے گوشگا من شمے کارا گندگا۔ السلام علیکم، من وعلیکم السلام۔ ملناز منیر۔ جی۔ منا یک ایئرے بی ما ادا پیداکاں، ما ایکسپائر وتی کزن طاہر ءَ چہ بیتگاں، انوں آ ادا نئیں۔ آ بی آر سی ءَ شتہ وانگ ءِ واسطہ۔ جوان۔ تو ترا وتا شوق چونیا بوتا سکگ ءِ؟ منا پیسرا شوق نہ بیتا، من وتی اسکول ءِ کار وت کتگا، بلے مدا منی پتا گوشتا ادا کلاس جب سر ذاکر دیگا ءَ گڑا برو۔ اچھا۔ اے باز شریں گپے کہ بیٹا شمے مطلب فیملی شمارا درستاں سپورٹ کنگا ہے کہ برو شما بوان اے فیلڈ ءَ، مطلب اش کہ علاقہ ءِ واسطہ، اے دمگ ءِ واسطہ، بلوچ ءِ واسطہ اے پہر ءِ گپے کہ شما اے نیمگا آئیگا۔ تو وتی اولی آرٹ کہ یا اسکیچ کہ استیں جوڑ کتا، آ کجام تئی عکس بوتا تو جوڑ کتا؟ آ منی لوگئی۔ لوگا چی عکس بوتا؟ تئی پتے؟ منی چاچا ءِ بیتا۔ چاچا ءِ عکس بوتا۔ آئی نام کئے؟ امجد۔ امجد۔ انی تو چی جوڑ کنگا ئے؟ انی یک شوقیں فوٹوے ما نیٹا چہ زرتا۔ او کمو پیش داری کیمرہ ءِ دیما کہ چی یے تاکہ بزاناں۔ ہاں۔ ایشی۔ او اے چی ظاہر کنگا، ایشی توکا چی؟ ایش مطلب ما نیٹا چہ زرتا، منا سک دوست بیتا۔ اچھا، ترا دوست بیتا۔ ایشی توکا یک زالبولے ظاہر ہے، اے چو کوکار کنگا ہے؟ آؤ۔ آؤ، دپ پچ لوش کوکار کنگا۔ آ دیما چی یا ظاہر ہے؟ روچی چی ظاہر ہے؟ انا اے چک انت۔ اچھا، اے چک انت۔ آؤ۔ ہاں، باز من کلا معنی دار یک عکسے کہ تو شرا جوڑ کتا۔ او عکس وت زبان، عکسانی تا زبان استیں کہ آ گپ جنا۔ اوشی چہ زانگ بی کہ تو باز گہرائی ءُ جہلانکی ءَ گوں اے چیزاں زانے۔ بیٹا تو گپ جنے؟ تو گپ نہ جنے۔ پرچا گپ نہ جنے؟ تو چی بنائتا؟ پیش دارے، اودا پیش دارے۔ مئے مردم درو چارگا ترا، دنیا پورے چارگا۔ گڈ، زبردست، زبردست۔ تو شرمندہ شما دیست کت کنے گونڈوے زہگے ایشی ہم شوق ہیں کہ ہا اسکیچنگ بکن۔ اے ارجیت سنگھ ہے۔ ارجیت سنگھ۔ ارجیت سنگھ کئے ہیں؟ اے منی پرائیویٹ سنگر ہے، انڈین۔ اچھا، انڈین سنگر۔ اے غزل گوشی یا چی گوشی؟ اچھا، ترا یہ چوشیں گانا یاد ہے؟ تئی فیورٹ سنگر ہے، گڑا ترا یک چیزے یاد بوگ لوٹ۔ کمو باز۔ کسانے کمو یک دو بول برے۔ تو ہے تو مجھے پھر اور کیا چاہیے، واہ، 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 تو ہے تو مجھے پھر اور کیا چاہیے۔ زبردست، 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 زبردست۔ السلام علیکم۔ جی۔ من نام مزار ہیں۔ او ما ایف ایس سی اسٹوڈنٹ ہیں۔ ما ایگزام داتگا، ایگزام انگا رزلٹ نتکگا۔ گڑا ہمیشی ادا ما سر ذاکر ءِ کرا پریکٹس کنگ ءَ، آرٹ ءِ سکگ ءِ کوشش کنگ ءَ۔ چنچو وہدیں سکگ ءَ تو مزار؟ منا 2 ماہ بی۔ 2 ماہ بی۔ 2 ماہ تہا چنچو تئی توکا مطلب دیمرئی اتکا، تو چنچو کستیں حساب؟ منی حساب ءَ توکا باز اتکا، چیکہ چو میں سر گوشی، شی 2 ماہ ءِ توکا باید اچو فرق میت ہے، بلے اتکا۔ چی بنائینتا تو، پیش داشت کت کنے کیمرہ میں چاروکاں، گوشداروکاں؟ شیشہ نکولا ٹیسلا۔ ہاں، ہاں۔ اے یک انوینٹر ہے۔ ہاں۔ سائنٹسٹ، اے سائنٹسٹ ہے، او یک انوینٹر ہے۔ صحیح۔ اے انیگی وہدے نہیں۔ صحیح۔ گوستگیں وہدے کہ بلے ایشی جو انی کار ہاں، انگا تک میں گرا ظاہرہ پیدا کاں، ایشی یک کرنٹ ایجاد کتا۔ واہ۔ ڈی سی کرنٹ ایجاد کتا۔ واہ۔ انیگی میں دورے توکا بعد ایشی چینجنگ آورتا منی دلا۔ من نام فیضان ہے۔ ما ایف ایس سی اسٹوڈنٹ ہیں۔ صحیح۔ جی۔ تو فیضان کدی نہ تے سکگا چیچو وہدے؟ منا تقریباً ماہے بی۔ ماہے بی۔ جی ہاں۔ تو چے جوڑ کنگا ہے، تو پیش بدار وتی چیزا را۔ اے دیما پیش بدار۔ ہاں۔ صحیح۔ اے تو جوڑ کتا ایشی تہا اے کئے؟ نام ہے نزان۔ نام نزان۔ ترا دوست بیتا تو ایشرا کسے جوڑ کنگا ہے، یک سر جوڑ کنگا۔ ہما بگوش۔ منی نام ہے زیمل۔ زیمل۔ ماشاءاللہ، چو وشی نام ہے زیمل۔ زیمل، تو ترا کیا ادا آورتا سکگے واسطہ؟ تئی ابا ہا یا لالا ہا کیا آورتا؟ منی دزگوار من آورتا ادا۔ ترا آورتا۔ تو چی جوڑ کنے؟ چی بنائینے؟ من ادا ای تو جوڑ کتا؟ او۔ ہاں۔ اے ترا سر ذاکرہ ترا گوشتا سوج داتگ، ترا چی سوج داتگ پیسرا؟ چی جوڑ بکا؟ سرا گوشتا کہ پہلا ایشاں بنین۔ ہاں۔ تو وانگا اسکولا؟ او۔ چیچکو وانگا؟ پنچمی کلاس۔ تو وانے چی بے؟ من گوشتا من ڈاکٹرے بنا اور اسکیچرے۔ ڈاکٹرے اسکیچرے دوئیں۔ زبردست، زبردست۔ نام اقرا۔ اقرا۔ اقرا تو چیچکو وانگا ہے؟ من 3 کلاس۔ 3 کلاس وانگا ہے۔ تئی اسکول نام؟ جامع مسجد دارالہدی۔ ہاں۔ تو چی جوڑ کتا؟ من یک جنکے بنینگے۔ اچھا۔ اے تو وتی دزگواری عکس بلکہ بنائینگا ہے؟ اے نا۔ ہاں۔ انچی جنکے۔ ترا کیا آورتا ادا وانینگے؟ انگو منا زیمل آورتا۔ زیمل آورتا؟ او۔ اے زیمل آورتا؟ او۔ ماشاءاللہ۔ زیمل تئی دزگوار ہے؟ او۔ تئی ہمسائگی ہم؟ او۔ ہاں۔ جی، شرفمنداں، دوستاں، مہرباناں۔ شما دیست کہ ما ایشاں اے اسٹوڈنٹ آں، نوک سکگ ءَ آں، دربرگ ءَ آں۔ ادا ٹیکنیکل جست ءَ ما آ وڑا کت نہ کنیں اے اسٹوڈنٹ آں کہ اے نوک سکگ ءَ، کسے 6 ماہ، کسے سالے، او ادارہ ہم باز کوہن نہ ایں۔ بلے مزنیں گپ ایش انت کہ اے کسانیں مدت ءِ تہا کہ ما ادا وتی زہگاں، خاص کر جنکواں گندگ ءَ ایں کہ آنی دلچسپی ءُ شوق کہ وھد ءِ تہا چونکہ ایشانی کرا ہچ وڑیں ادا آسراتی نیست انت۔ اے وتی کہ استے اسکیچ، پنسل، اسکیچ بک، ہر چیزے استے، آ وت زورنت اشاں۔ و وتی کمک ءَ، وتی مدد ءَ وت کنگا۔ ایوکا اے ادارہ کہ ادا جوڑ بوتا، آناں ساہگا دئیگا ایں۔ بلوچ ویلفیئر سوسائٹی کہ فقیر کالونی ءَ ادا یک کمیونٹی ادارہ ہے، آہاں اے ساہگا دئیگا ایں۔ او ذاکر بلوچ کہ استے یک ورناہے، آ وتی کہ استے پرائیویٹ جاب کا، آئی ءَ اسکول ءَ ونتا و لہتے کہ استے فائنینشل جیڑہانی سوب ءَ آئی ءَ وتی دیما ونت نہ کتا۔ ای ہم بلائیں گپے، بلے پدا ہم کہ استیں آئی ءَ وتی علاقہ ءِ، وتی میتگ ءِ ہزمت یلہ نہ داتا۔ آئی ءَ وتی میتگ ءِ، آئی ءِ دماغ ءَ یا ذہن ءَ اتکا کہ من وتی علاقہ ءِ میتگ ءِ گونڈوانی واسطہ چیزے کنگ بلوٹاں۔ آئی ءِ دل ءِ توکا ہما شوق بوتا کہ آئی ءَ درانگاز کنگ لوٹتا، اسکیچنگ یا آرٹ جوڑ کنگ۔ ذاکر ءِ گوما ما دیمترا سرجمی ءَ گپ جنیں، بلے دگہ یک مئے مہروانیں دوستے کہ اے ادارہ ءَ گوں ہمگرنچیں، اے گونڈوانی ہمساہگیں، اشانی لالائیں، اشانی براتیں، او اشانا وہد وہد سرا سکین داں، بلوچی ءِ جوانیں نبشتہ کارے، شاعرے، کامران حیدر۔ ما کامران حیدر ءَ اے بابت ءَ جست کنیں کہ آ اے زہگانی بابت ءَ، اے گونڈوانی بابت ءَ، اے ادارہ ءِ بابت ءَ چی گوشیت؟ اسحاق جان، درستاں پیش ما ترا وتی ادارہ ءَ وش اتک گوشیں۔ تئی لک لک منت واراں کہ تو وہد کشتا و مئے گونڈوانی دلبڈی ءِ ہاترا اشانی کسانیں انٹرویو کنگ ءَ۔ انچوش کہ تو جست کتگا کہ تو اے ادارہ چون چارگ ءَ و اشانی باندات ءَ چے گندئے، چے کمی استیں۔ بچار اگاں کمی ءِ گپ ءَ کن ئے تو کمی باز استیں۔ چوش کہ اے گونڈوانی واسطہ ہما جو بورڈ کایاں، پینٹنگ ءِ، اسکیچ ءِ، ہما بورڈ ءِ باز ضرورت ایں۔ چہ اے نندگی کارے نہ ایں۔ انچیں جاگہے کہ اوشتے مردم اسکیچ بنینی، یک ٹیبل ءِ سرا نشتہ، بنسبت بنا نندگے۔ جی، جی۔ چیا اے پروفیشنل چیز ایں، اشانی واسطہ خرچہ باز ایں۔ آرٹ بہ بی یا پینٹنگ یا ڈرائنگ، کوئی بھی کارے بہ بی، فائن آرٹس ایں، اے فیلڈ استیں گرانیں فیلڈ۔ صحیح، بالکل۔ ایشی واسطہ خرچہ سک باز ایں۔ صحیح۔ اے گونڈوانی وتی شوق ایں، ایشانا حب ایں کہ اے اسکیچ بک ایشانی دیما، اے ماشاءاللہ ما اے عمر ءَ ڈرائنگ ءِ چیئے بتک ءِ ہما بٹ، ہما پگل ءِ بنینگ نہ زانتا، اے ماشاءاللہ اے اسکیچ ءَ من گندگا مشا، اے وہ ہما پیدائشی آرٹسٹ آں۔ جی، بالکل۔ اے پابلو پکاسو آں۔ صحیح۔ اے ونسنٹ وین گاف آں۔ صحیح ہے نا؟ صحیح۔ اے بلائیں بلائیں آرٹسٹانی کہ من نام ءَ گرگے آں، اشانی مرچی اسکیچ دنیا مثال ءَ داں۔ صحیح۔ ٹھیک ہے؟ نی ای اشیں کہ ما خاص کر ذاکر، ذاکر ءِ نام چونا ذاکر شاد ہے۔ ذاکر بلوچ کر مشہور ہے۔ ذاکر شاد ءَ ما اپریشیٹ کناں کہ آئی ءَ وتی غریبی جاگہ، وتی روزگار یک کرا کتا و اے گونڈواں ٹائم دیگ ءَ۔ اور ما پر امید آں کہ مئے ہمے گونڈوانی توکا یک جوانیں آرٹسٹ مئے دیما نشتگ۔ پدا مستریں گپ ایش انت کہ ما بار بار اے گپا جنگا ہاں کہ مئے کرا بچک ہم سکگا ہاں، دربرگا ہاں، آنی انٹرسٹ و ہستے نیمگا، بلے جنک آں چونکہ کندیلیں، زیملیں، اے درست مئے زہگ آں چونکہ مطلب اشاں ما گندگا کہ چو ٹائم کشاں، وہد کشاں، و پدا اشاں فیملی سپورٹ گونے۔ و پچہ مئے کرا تو کامران، تو یک شاعری ءِ جہتا، یک نبشتہ کاری ءِ جہتا، مئے بلوچ مطلب ما کہ اے گپا جنیں، وتی زہگاں ہما نیمگا راہ دیاں کہ آ گوشاں کہ باندا آئی ءَ جابے رسی یا آ اودا کہ استیں آ گیشتر دلگوش بی، آ باقاعدہ یک فیلڈے ءَ روت۔ اے واقعی یک فیلڈے ہستیں، بلے بلوچانی کرا دنیگتا کہ استیں، آئی ءَ وتی دگہ ہمینچو جنجال ہستاں کہ آرٹ ءَ گوں نہ کپی گوں۔ پچا آئی ءَ لاپے جنجال ہستاں، شدے معاملات ہستاں، دگہ جیڑہ و جنجال ہستاں۔ بلے اے یک باز مطلب مزنیں گپے کہ مئے گونڈو جنکو کہ استیں، اے فیلڈ ءِ نیمگا آیگا ہو، اے پدا باز شوقے گوما کہ استیں دربرگا اے چیزاں۔ چوشکہ اشی یک معاشرہ، یک چاگردے ءَ زالبولے وانندہ بی نا، آ گڑا پوریں خاندانے بالکل۔ وانینی، یک پوریں نسلے آباد کن۔ صحیح۔ نی زالبولانی جنکوانی تعداد گیشتری ءِ مین مقصد، مین من جہاں تک سرپد باں، شنتوکا اشانی حب گیشتر ہے۔ صحیح۔ چہ اے ڈن و درا نشت نہ کناں، ڈکیانی سرا، چبوترا جو یا گوشاں اردو ءِ توکا، اے ڈکیانی سرا نشت نہ کناں۔ اے دزگوارانی لوگا نشت کناں، یا وا یک ادارہ یا نشت کناں۔ صحیح۔ یا چار دزگوار نشتہ چلیم کشگئے، یا چار دزگوار نشتہ یا دگہ ہما وت ما وتا سک سک الوت کنگا، بلے ما وشاں کہ چار ادا گونڈو جنکو نشتہ اسکیچ اڈ کنگئے۔ ہاں۔ اے وتی ٹائم ءَ پروڈکٹیو تو برائے گپ استعمال بچار کنگے۔ زیمل کہ استیں چکے زہگی گونڈو ہے نا۔ زیمل ءَ کہ استیں، زیمل اشاں درستاں چہ کستر ہے، اے گونڈو چہ کستر نہ ہے، ہاں۔ بلے اے تقریباً درستاں چہ کستر ہے۔ تو اے ابا بچار زیمل ءَ پدا وتی دزگوار اقرا ہم آورتا گو کہ تو اے منی ہمسایگ آں، اے منی ناکوزتک ہے۔ جی، جی، جی۔ اے درو منی وتی، ہاں، اے میں چکا وتی سیاد ہے، منی کزن ہے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، منی علاقہ ءِ مردم آں۔ ما وہدے ادا پاد ایر کتا بلوچ ویلفیئر سوسائٹی، ای بلڈنگ انی من دیما چست بیتا۔ صحیح۔ اے گونڈواں نا ای بلڈنگ بنگا دیستا۔ ما وا اے یک چار دیواری بیتا، تو ادا قدیما روے کائے۔ بالکل، بالکل۔ من پر امیداں، بالکل۔ من گوشاں اے کہ اے ادا کلاس دیرگاں، اے باقاعدہ اکیڈمک لیول اشیا برواں برسینا وتارا۔ صحیح، ٹھیک ہے۔ اے یک گرانے فیلڈ کہ اے چیزے توکا باز مطلب فائدہ استے، جیسے کہ ما ایشی توکا باز فیلڈ، اے چیزا ما باز فیلڈ توکا استعمال بھی کت کنے، ایشی توکا بس سپورٹنگ مطلب بہ بی، جیسے کہ لوگ والیانی بھی سپورٹ بہ بی اور ڈنا چی بھی ہیلپ وغیرہ بیتے۔ وتی ایج ءِ سجے جنکانا یا منا چہ کسترے مسترے نا، آئینا ای گوشگ لوٹاں کہ کوئی بھی شوق ءِ تی فیملی ءَ گونا ہبر بکنے اور بکن تی چیے کہ دیما بنا وانگ ءَ اور بنا کوئی آرٹ ءَ کوئی بھی فیلڈ واسطہ ہچ من نہ کنے گڑا ہچ نہ بی۔ باز مطلب جنکاں ما وت وتارا گندگے آں کہ باز ہبر وغیرہ نہ کناں، وتی فیملی ءَ نہ گوشاں کہ مارا اے چیزے شوق ءِ آ چیزے، او وتی توکا ای وتارا مطلب کناں، وتارا ای بیزار کناں، بلے وتی فیملی تکا نہ رواں۔ گڑا بکن ئے تاکہ دیما لائف ءَ مطلب کامیاب بہ بے۔ چی کہ بے وانگ اور بے ہنر ءَ ہچ نیستی۔ ہمے وجہ۔ السلام علیکم، من گوشگ لوٹاں درستاناں گوں کہ بیائے اے اسکیچ ایشی ءِ توکا اگر شمارا شمے کرا ایجوکیشن نہ بی گڑا یک ہنرے بی انگا شترے بیائے اسکیچ بنینگ۔ منی میسج ہمیش ہے کہ شمارا ہر شوق است، کسی اوستا مہ اوشتے، انچو کہ مئے استاد ہے سر ذاکر شاد ہے کہ آئی ءَ چو آرٹ سکتا، نہ یک انسٹیٹیوٹ ءَ شتا، وتی مدد ءَ چہ وت سکتگے۔ اور شمارا ہر شوق است، شما وت کت کنے، دگرانی مدد ءِ ضرورت شمارا نہ۔ منی میسج ہمیش ہے، شما ہر چیزے زانے، ہنری چیزے ہمائی ءَ بکنے، آئی ءَ دیما ببرے۔ جی مہرواناں دوستاں، ما انگت ءَ بلوچ ویلفیئر آرٹ کلب ءِ تہا ساڑی ایں۔ او ذاکر شاد ءِ دگہ یک نودربرے، اسٹوڈنٹ ءِ، صغیر صالح، کہ ای اسکیچ ہمائی ءَ جوڑ کتگیں، منی دیما نشتہ۔ سگی سالح، ما ترا وش اتک کنیں وتی دیوان تہا، تئی منتوار کہ تو مارا وھد دات، تو انچو وتی گوہارانی وڑا کہ استیں اے اکیڈمی ءَ کہ استیں جوائن کتا، ایشی تہا ہوار ئے و کار کنگا ئے۔ تو وتی پجار ءَ بکن۔ من سگی صالح، چہ ہمے علاقہ ءِ نندوکاں اور من 12 انی پاس کتگ اور من شرم پارکاں اور ما اتکاں ادا آرٹ سیکھگا۔ چنچو وھد ایں تو آرٹ سیکھگا؟ منا ادا تقریباً، ما ادا اتکگاں، منا 3 ماہ بی۔ چوناہا من آرٹ ءِ توکا سک دیر ایں، تقریباً 4-5 سال بی۔ شروع ءَ چہ ما اے آرٹ ءَ ما، منا استاد وغیرہ ہچ نہ بیتا۔ ما لوگا چہ وت کوشش کتا، ہمے اسکیچ بک بیتگاں اور پنسل بیتگاں وغیرہ گتگاں۔ مطلب شیڈ چیزاں آیاں ما باز سست بیتگاں اور چوشیں مطلب موقع نہ رستے کہ جاگہے برواں بہ سکاں۔ جوان۔ تو انو اے پرنسس آف ہوپ منی خیال ءَ تو شر جوڑ کنگا۔ اے وتی پنسل کتگیں کاراں کہ تو شر پنسل اسکیچ آں۔ تو مطلب اے واٹر کلر یا اگر نا؟ اے ایکرائلک اشی۔ اچھا۔ ایکرائلک پینٹ۔ ایکرائلک پینٹ۔ تو مطلب ایشی چہ مراد ایش کہ تو اے تکے کہ استیں آرٹ ءِ ہرچی کہ نازرکی استاں تو آنی بابت ءَ پیسرا چی در برتا یا ذاکر شاد ءِ کرا اے چیزاں در برتا سکگا ئے؟ چوناہا چی ما ایشاں مطلب بنیاد ءَ چی ویر کم و باز زاناں اور ذاکر ءِ کرا چی آئیگا چی پد مطلب ایشاں ما کمو گیشتر سرپد آں۔ صحیح۔ بچہ یک کارے ادا لیاری ءَ ہم کہ استیں باز جوانیں وڑی ءَ بوگا ایں، رحیم غلام، یک ورنائے، آ کہ استیں اسٹوڈنٹ ہم وتی سکھارنگا ایں، دربرگا ایں۔ آئی بارہ شما سرپدی استیں، شما زانے اے بابت ءَ۔ او اے دومی کار کہ ادا بلوچانی ادا کہ شما اے کار کنگا ئے، ترا مطلب تو چہ کیا انسپائر بوتگے، کیا چی مطلب کہ سکین زرتا و تو ادا اتکگے سکگا؟ چوناہا گپ ایش ایں کہ ما اسکول توکا مئے استاں ڈرائنگ وغیرہ بھی بانا، ہما ٹائما کسانی ءَ چی۔ ما ہما ٹائما ایشان توکا زیادہ مطلب گیشتر زبر بیتگاں، ایشان سرپد بیتگاں، ایشان زانتا ما۔ صحیح۔ ہما دوران ءَ چی چیز اڈ کتا، اے دگہ چیز اسکیچ توکا ایر نہ بیتگاں، پینٹنگ وغیرہ کسان پہ اڈ کتا۔ اڈ کتا۔ ہما ٹائما چی۔ صحیح۔ تو مطلب تئی بنداتی، انو بچار ایشی توکا ما ہمینچو فنیشنگ گندگا، یک چاروکاں شرپ منداں بچار یک پروفیشنل وڑے یک کارے کہ استیں، ایشی توکا ہما صفائی کہ استیں کنگ بوتا، اے کار شما دیست کت کنے۔ تو اے چیزاں کہ استیں، اے کہ استیں تئی اے کار توکا انچو کہ استیں فنیشنگ کہ استیں ما گندگا آئیگا ایں۔ تو اے انچوش لگی کہ تو باقاعدہ کہ انسٹیٹیوٹ یا در برتا و اتکگے، پرچا ادا تئی کرا چوشیں سہولت و نیستا۔ تئی استاد لہتے چیزاں ترا سکارتا در برائینتا۔ گڑا تو وتی امپروومنٹ ءِ واسطہ، دیمرئی ءِ واسطہ تو اے بازیں نازرکیاں دگہ جاگہ چارے، وانے دگہ جاگہ یا گندے اگر نہ دگہ استاداں چی ہم سکین زورے؟ ما چونا آن لائن یا دگہ؟ ما چونا لوٹتا کہ اے ادا آئیگا چی پیش نا، ما لوٹتا کہ ہمدا لیاری ءَ برواں سکگا۔ بلے آ ٹائما ما چو وانگا کو دزگٹ بیتگاں، ٹائم نہ رستا۔ صحیح۔ اور ما لوگا شن ٹینٹ کار کتا، بلے مطلب اے وڑا چی ڈیٹیلنگ مئے کاران توکا نہ بیتا۔ اور رندا اشکنگا چی ات کہ ذاکر شاد ادا چیز سکارینگا ایں اور ما اے چیزا باز خوش بیتاں، سکارینگے منی وہ موقع ایں، پدا فری ایں بھی۔ صحیح۔ گڑا ما استاد جند پدا گتنا، ما گو ڈنا تو چوشیں کارے کنگا ئے، شی او بالکل بیا اے ٹائم اے، اے ٹائم ءَ بیا ما شمارا بالکل سجینا سکاریناں، بالکل فری ایں۔ صحیح۔ ما گڑا ہمے ٹائم ءَ موقع چست کو اتکاں سر ذاکر ءِ کرا، لہتے چیز وہ چونا ما وت زانتا اور استاد ایکسپیرینس بھی اے چیز توکا بازیں، شیڈاں چون دیاں، آؤٹ لائناں چون کشاں، چماں چی چون گراں، دیم مطلب کجا چی شروع بھی، آئی پوائنٹ کجا تو نی شر کلر کنگا ئے، تو شر جوڑ کنگا ئے، تو وتی کارا کستیں کنگا، منی گوما گپ ہم بوگا ہے، مثلاً تو وتی دلگوشا کستیں وتی کار نیمگا بکن۔ انو تو ایشرا جوڑ کنگا، ایشی توکا چنچو کہ کار پش کپتا اے پرنسس آف ہوپ کہ تو ایشی جوڑ کنگا ئے؟ ایشی توکا انگا مطلب اے یعنی سمپل بزاں بنتا، ایشی توکا انگا انیشل اسٹیج آئے وتی۔ انیشل اسٹیج آئے۔ اور ایشی توکا نی کوہانی ٹپ وغیرہ باں یا جمبر باں، ایشی توکا ظاہر باں۔ صحیح۔ اے انگا باز بچتا، مطلب ایشی توکا تقریباً 3-4 گھنٹہ کار انگا ماست ما۔ مطلب تئی توکا تو اے کہ کلرنگ کار ہے کہ تو ایشی کنگا ئے، بالفرض تئی توکا کدی تو چو مارتا کہ بالفرض من اسحاق ترا یک منظرے ترا بگوشاں کہ صغیر منا یک اے وڑے منظرے کہ کوہانی شما روچ دراہگا ہیں او جہلا کوہانی جہلا یک ریگستانے ریکے و اشترانی یک گلگے روگا ہیں و آہانا بار لڈتا۔ تئی دیما اسکیچ نے، عکس نیست ہیں، آیا تئی واسطہ ایشی جوڑ کنگ گران بھی، اگر نہ تو جوڑ کت کنے اے وڑیں چیزاں؟ من جوڑ اگر ترا منظرے کی آئیڈیا داں۔ نی جوڑ کتے کناں، مطلب آ چیزاں آئی ذہنا آ سوچگا انت، آ چے لوٹی، آئی چہ کم و بلکہ مختلف بیت کن، بلے آ چیز در کیت۔ اچھا۔ آ چیز اگاں لوٹگا ہیں۔ کم و مختلف بھی۔ ظاہر ہے، ظاہر ہے کہ منی کہ تخیل تا ہستیں، ہاں، وڑا آپ چیز نہ با۔ گشوکاں زیادہ کلرانی بھی یہ تجربہ نیست کہ یہ جگہ چون بھی بھی نا، نی روچانی گھر کا وتی سا وت کشیتے نا، کجام کلرا مکس کن روچے گا در کن۔ یا یہ کساں کش گورے گا سیڑا ظاہر ہمایا وت در کن۔ تو چی مطلب تئی خیال چی کہ تو آؤکیں وہدا وتی وانگ ءِ وہدا تو ای فیلڈ ءَ کہ استیں آرٹ ءِ فیلڈ ءَ گچین کنگ لوٹے یا روگ لوٹے باقاعدہ ایز اے پروفیشنل ای فیلڈ ءَ زورگ لوٹے؟ من چونا اے آرٹ ءِ جند ءَ روگ لوٹاں، بلے چوشیں مطلب موقع نہیں انی نا مئے کرا۔ ادا کراچی توکا چوشیں بہترین جاگہ کہ نہیں مارا ایوڑی کورس مطلب بکنا ہے نا۔ استیں مئے گنجائش اچی ڈنا ڈپلوما وغیرہ ہاں۔ جی، ذاکر شاد، تو ما تئی اسٹوڈنٹانی گوما، نودربرانی گوما یک شریں دیوانے کت، منا سک باز وشی بوگا انت کہ تو اے کسانیں مدت ءِ توکا وتی اسٹوڈنٹانا تیار کتا، اسکیچر ءِ اور جوانی اسکیچ جوڑ کنگا۔ ما زانیں کہ شمئے کرا آ وڑا سہولت نیستاں، آسراتی نیستاں، جنجال بازاں، بلے یقین بزن کہ تو وتی چاگرد ءِ واسطہ یک خدمتے کنگا ئے، یک قربانی دیگا ئے۔ اے زہگ ہم، اے زہگ دگہ وتی کسیں دزگواراں، وتی ہمسایگاں، آہانی واسطہ کسیں رول ماڈل جوڑ باں، وہدے کسیں شریں اسکیچر جوڑ بنتے۔ نوں تو مئے چاروکاں، گوشداروکاں بگوش کہ ادا مطلب ما گندگا کہ گونڈو درست وت کستیں، وتی بکساں وت زوراں، وتی کستیں اے اسکیچ بکاں وت زوراں، وتی پنسلاں وت زوراں۔ تئی ہیالا اے مطلب دائمی صورت ءَ اے وڑا بوت کت کن کہ اے وتی کیسگا، وتی پندولا چہ زر ہرچ بکناں ءُ وت بزوراں اے چیزاں؟ تو چی مارے کہ ادا مشکلات دگہ چی چی انت تئی واسطہ؟ اچھا سر، اے تو گپا جنگے کہ مطلب اے بک وغیرہ استاں، اے دائم اے چا چیزا کت نہ کناں۔ چہ یک کسانیں بکے استے، ابھی نارمل پیج، جیسے کہ ہما کلی ڈرائنگ ءِ واسطہ استعمال بھی جو کہ اسکول وغیرہ۔ آئی ءِ جو استے مہنگائی، آئی ءَ زرت نہ کناں۔ ایشی ءِ جو استے مین اصل آپ ہمیں پیج استاں، بک استاں، الگ بکاں جو استیں، ایشی ءَ چی بھی مہنگا ترا۔ اور منا نہ لگی کہ مطلب آہستہ آہستہ اے بزی راں۔ اے باز مہنگائیں فیلڈ، ایشی حوالے ما دیما نشتگیں، ہمیں وجہ مہنگا اے باز۔ گڑا تو چی گوشے، مطلب اے کہ اگاں اے وڑا ایشاں سپورٹ کنگ مہ بی، اے وت ظاہریں یکی اے والد صاحب یا کماش کہ استیں دکاندارے یا کہ ٹیچرے یا کہ وتی ذاتی روزگار ہے، گڑا تو اے امید دارے کہ آؤکیں وہدا ان فیوچر یا مستقبل ءَ اے دائمی وڑا اے وڑا برجا بیت تاکہ ایشرا سپورٹ ہی مہ بی؟ بالکل، شی اگر سپورٹ ہی مہ بی، بالکل اے کتے نہ کن۔ گڑا ما کستیں باید ایں مئے چاروکاں، گوشداروکاں، منی دوستاں، مہرواناں، ما شما باز کستیں مردمانی گوما ہمدردی ءِ اظہار ءَ کنیں، بلے باید ایں ما عملی شکل ءَ کستیں گامگیجی بزوریں، دیما بیائیں۔ اے وڑیں گونڈوکے پیمیں ادارہ یا کستیں کار کنگا ہاں، نشتگاں، کم از کم آ وتی ٹائم ءَ وہدا کستیں ادا دئیگا ہاں، آ کسے پہ وتی باندات ءِ واسطہ، وتی سوسائٹی ءِ واسطہ، یک معاشرہ ءِ واسطہ یک جوانیں میسجے دئیگ لوٹاں کہ ہاؤ، بلوچانی توکا ہم کستیں اے پوٹینشل، اے بودشت استیں کہ ہا وتی سوسائٹی ءِ، وتی چاگرد ءِ واسطہ کت کناں، پدا زالبولانی، پدا جنکوانی، آہانی تہا کستیں اے ہمت، اے حوصلہ استیں کہ ہا وتی چاگرد ءِ واسطہ چیزے کنگ لوٹاں۔ باید انت کہ ہما مردم کہ استومند آں، آ دیما بکنزاں تو اے گونڈوانا دست بگراں، ہمیشانی ادارہ ءَ سپورٹ بکناں و یک کمپلیٹ یک ادارہ ءَ جوڑ بکناں و آئی ءَ آناں سپورٹ بکناں، مدد بکناں، کمک بکناں۔ سلامت باتت۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔